کسی کو خیرد را ندارد ز پیش، دلش گردد از کرده خویش ریش. درود به جمع شما بیننده های عزیز و ارجمند، آنهایی که با پیوستگی پیگیری از شو برنامه های ذهنی میکنید. شما موسم چهارم برنامه اینتלקتوالی میزان خیرد را در تلویزیون سینما تماشا میکنید. برنامه‌ای که در آن سوال برای دریافت کلمه پیشنهاد میگردد. یادآور میشیم برنامه مذکور با مقصد ارجگذاری به تاریخ و فرهنگ زبان دولتی سینمای ملی و دستگیری های پیوسته پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان منظور شما میگردد. چون همیشه در این میدان، در این منبر جوانان بسیار هم با ذوق و باهوش سرتلاش میآیند تا چند فرصت در این میدان از دانش و مهارت خویش درک بدهند. و امروز نیز به برنامه ما آمدن یک گروه خواهشمندان جوانان فعال از دانشکده دولتی فرهنگ و صنعت تاجیکستان به نام میرزا ترسونزاده. همه اشتراکچیان را به شو برنامه ذهنی میزان خیرد به موسم چهارم خوش آمدید میگوییم. بیاید اکنون در آغاز برنامه یک معرفی کوتاه میکنیم. جوانان از کدام بخش ها امروز در برنامه اشتراک می‌ورزند و ما پسان میگذاریم با معرفی بخش ها و همچنین سوال ها را پیشنهاد میکنیم. کی دست را معرفی میکند؟ مرحمت. اولا سلام خود را عرض میکنم به همه تشکیل کنندگان این خیل برنامه ها. من محمدیو حکمت الله. ما یک گروه دانشجویان از دانشکده دولتی فرهنگ و صنعت تاجیکستان به نام میرزا ترسونزاده شهر دوشنبه میخواهیم در این برنامه اشتراک نموده و دانش خود را صیقل دهیم. شما همه همکورسان هستید؟ از کدام بخش هستید؟ بله، ما همه همکورسان از بخشی روزنامه‌نگاری تلویزیون. یعنی در کورسی چندم تحصیل میکنید؟ کورسی اول. با برنامه میزان خیرد شناس بودید؟ بار تماشا کردید برنامه رو؟ بله، ما تماشا میکردیم. بسیار آرزو داشتیم که در این برنامه اشتراک نمودیم. همه از چگونه شکل گرفتن برنامه واقف هستند؟ میدونن شما فهموندید با دوستانتون؟ بله، فهموندیم. در این برنامه البته که ما سوال پیشنهاد میکنیم و شما با قابلیت و با درک و هوش خویش فقط کلمه ها رو جویا میشوید. یعنی بچه‌ها میدونن الکی شناس هست. بله. برای نفرانی که شاید برنامه رو ندیدن و بیننده که بار اول از برنامه میزان خیرد دیدن میکند، ما میسازد بخش های برنامه را بار دیگر یادآور شویم. در موسم چهارم ما با جهت انتخاب نمودن 3 اشتراکچی در دوره اول 7 سوال پیشنهاد میکنیم. از 7 نفر شما کسی که پیش دستی میکند به مقدار زیاد سوال ها پاسخ درست پیشنهاد میگرداند، انیخترش به 2 سوالی با دور دوم رو خط میگیرد. با 3 نفر انتخاب شده در دور دوم ما 3 سوالی پیشنهاد میکنیم. هر کسی که با قدرت و با دانش و ملکه خویش به مقدار زیاد سوال ها پاسخ درست پیشنهاد میکند، با دور سوم برنامه با دور نهایی رو خط میگیرد. اگر تواند با 4 سوال برنامه ما پاسخ درست پیشنهاد گرداند، در برابر به دست آوردن دیپلم سزاوار راحت میگردند که میتوانند بروند مدت 3 ماه تحصیل رایگان در مرکز آموزشی محور زبان‌های خارجی و فن‌های دقیق را از خود کنند. همزمان سزاوار آن همین جام میگردند، جام میزان خیرد که در کار بلند استادهای چیره‌دست جمعیت دارای مسئولیتش محدود روخام آماده گردیده است و تا به امروز از یگان مؤسسه، از یگان دانشگاه و دانشکده یگان اشتراکچی این جام را به دست نآورده است و باوری داریم که امروز شما بیش از پیش برای به دست آوردن این جایزه ها جهت معرفی نمودن هنر و استعداد خودتان در این منبر یک بازی خوب و جالب و نمونه و ارزنده پیشنهاد میکنید. با همه شما برار میخواهیم سراسیمه نشوید، سری سوال ها اندیشه جدی بیرونید و پسان خلاصه های دقیق خویش را پیشنهاد کنید. هر نفر که کوشش نمی کند، به دانش خود تکیه نمی کند، از برنامه اختصار می شود. ما چنین قاعده های مرکب داریم. بیش از پیش به دانش خود تکیه کنید تا در برنامه باقی بمانید. همینطور دوستان عزتمند، ما دور اول شو برنامه ذهنی میزان خیرد را آغاز میکنیم. خوب، سوال اول. نورانی شده پر نور روشن کلمه از 8 حرف عبارت است. نام یکی از بنیادگذاران سینمای تاجیک یعنی فیلم های تصویری. نام مردان است. اگر با آن پسوندی ا علاوه شود نام زنان نمیگردد. مرحمت.
خورشید. خورشید؟ خورشیده. خورشیده گفتند. متاسفانه باز کی برایم دارد؟ نفری است که در سینمای تاجیک خیلی هم نقش ارزنده گذاشتند برای معرفی سینمای تاجیک، برای به میدان آوردن بهترین استعدادها خدمت بسیار ارزنده کردند. و شما به معنی نام اکنون تکیه کنید. ما گفتیم نورانی شده پرنور روشن را چی میگویند؟ مرحمت شما. نوریدین. نوریدین. ما گفتیم کلمه از 8 حرف عبارت است. شاید منور باشد. منور گفتند اینجا و اگر پسوندی ایلو باشد پس منوره می شود. بیا جانا منور کن زیرویت مجلسی ما را که در پیشت غزل خوانیم و در پایت سر اندازیم. با افتخارتون کف رو کنیم. حقیقتا این کلمه منور بود. یک اشتراکچی ما البته یک جواب درست دارند. اگر توانند با یک سوال دیگر پاسخی درست پیشنهاد گردانند پس اشتراکچی دور دوم برنامه میگردند. سوال نوبتی چنین است: بستنی است از اویله سایبون گلها از دانه‌اش روغن میگیرند. کلمه از 4 حرف عبارت است. یک نوعی سیب را همچنین مینامند. این کلمه معنی رفیق، دوست، همدم، مصاحب، همدم و غمخوار را افاده میکند. یک نوعی سیب را همچنین میگفتند. سیاه دانه باشد. سیاه دانه ما گفتیم کلمه از 4 حرف عبارت است. نامی مردانه نیز هست. اگر با اون پسوندی ایلو کنیم نامی بانوان می شود. نامی دخترانه می شود. دوست باشد. دوست. ما گفتیم دوست، همدم. از دانه اش روغن می گیرند. از شما کسی با باغداری مشغول می شود گاه در محیط دهات؟ ما گفتیم یک مرحمت شما. شاید بیهی باشد. بیهی یعنی سیب بیهی را شما در نظر دارید؟ متاسفانه ما گفتیم یک نوع سیب را همچنین میگویند ولی این سیب بیهی نه بلکه چی؟ خوبان باشد. خوبان گفتند. خوبان 5 حرف شد. ما گفتیم کلمه از 4 حرف عبارت است. اگر با اون پسوردی ایلو کنیم نامی دخترانه، نامی بانوان می شود. کسی که در سینه غم دارد و شما یک دمی می راید و کوشش میکنید که غم او را از دلش برارید، شما چی می شوید با او؟ انیس. با افتخارش متوجه میکنیم. واقعا هم این کلمه انیس بود. زیبنده، مناسب، موافق، دلکش کلمه از 5 حرف عبارت است. سازگار آمدن، موافقت کردن، با هم متناسب بودن و زیبنده دو چیز را چی میگویند؟ کلمه گفتیم از 5 حرف عبارت است. شاید این شینم باشد. شینم. چه خیلی شینم؟ زیبنده. یعنی شیمو کسومه که عین زمان در تن شما است بسیار زیبنده است، نه؟ بسیار مناسب است، موافق است، دلکش است و اون رو شینم میگویم. با افتخارشان کرد. واقعا هم این کلمه شینم بود. ماده سیاه رنگ بسیار خوشبوی که از حیوان و رستنی حاصل می شود و چون دارواری استفاده می شود. کلمه از 4 حرف عبارت است. در عطرسازی و طب استفاده می برند. مجازاً زلف سیاهی معشوقه، سیاهی نوشتنی را می گویند. باز مرحمت شما. سرمه. سرمه. سرمه متاسفانه در عطرسازی و طب نیز استفاده می برند. ما گفتیم شاید این دوخی باشد. همین کلمه در ایجادیات کلاسیکون ما زیاد است، خصوصا در ایجادیات سعدی. مجازاً زلف سیاه معشوقه را میگویند. بچه ها با فکرم با بانوان یگان بار همین کلمه را استفاده نبردید که با فکرم در فکر ماندید، نه؟ و باز ماده سیاه رنگ بسیار خوشبوی که از حیوان و رستنی حاصل می شود و چون دارواری استفاده برده می شود. چی می گفتند اون را؟ بوی خوش می دید، نکهت زیبا دارد. شاید این مشک باشد. مشک گفتند. هرگز ز من مباد
کز انسان خطا رود کز زلف او کنایه به مشک خطا رود. بله کنم این کلمه مشک بود. سوال نوبتی. اصیل نجیب با شرافت شرافتمند کلمه از 5 حرف عبارت است. صاحب افتخار، صاحب آبرو، سردار حکمران مکه، عزیز پاک و مقدس، بیگناه بی آزار معصوم، دینار طلایی صورتدار، نام پسرانه و با علاوه پسوندی آن نام دخترانه. مرحمت کی پاسخ دارد؟ شریف. شریف گفتند اینجا، یعنی کسی که با شرافت شرافتمند اصیل نجیب است آن را شریف میگویند. همین خیل و اگر با اون پسوندی علاوه کنیم چی میشود؟ شریفه میشود. عشق می‌ورزم و امید که این فن شریف چون هنرهای دیگر موجود حرمان نشود. سوالشون کف میکنیم. واقعا این کلمه شریف بود. گرانبها با ارزش قیمتناک کلمه از 4 حرف عبارت است. کامیاب، نادر، نایاب، بلند مرتبه، عالی قدر، محترم، سزاوار حرمت، کرامی، ارجمند، پارسا، دیندار، مقدس را میگویند. نام پسرانه و با پسوندی هم نام دخترانه. چی بوده است اکنون؟ گنج باشد. گنج. لقب یوسف کنعانی بود. بلند مرتبگی او را افاده میکرد، محترم بودن او را افاده میکرد، سزاوار حرمت بودنش. این عزیز باشد. عزیز گفتند. عزیز مصر برخی برادران غیور ز قعر چاه برآمد به اوج ماه رسید. واقعا این کلمه عزیز بود. وزن کرده شده، برکشیده، سنجیده کلمه از 6 حرف عبارت است. وزن و قافیه دار، خوش آهنگ، متناسبی، با ضرب و اصول موافق بودن، متناسب، زیبا، نازک، شینم را باز میگویند. کلمه از 6 حرف عبارت است. این ترازو باشد. ترازو گفتند. متاسفانه اگر با آن پسوندی علاوه کنیم نام دخترانه می شود. بله متناسب، زیبا، نازک. رفتارش وقتی نازک است، عملش نازک است، بیشتر خوشی بانوان میدونن. وزن و قافیه دار، خوش آهنگ. شاید مهین باشد. مهین. متاسفانه. قدی چی داره میگویند؟ موزون. ساعت میزان زیدی ساعت موزون امر، بعد از این میزان خود شو تا شب موزون خیش. با افتخارشون کف میکنیم. یک اشتراکچی ما نیست، یک جواب درست دارند. لطیف، ظریف، دلکش، نرم، ملایم کلمه از 5 حرف عبارت است. نفیس، تنک، باریک، مهین، زودرنج، حساس، مجازن، مهم، جدی، زود. نازک. نازک گفتند. بیش از این مگو آفتابان آرز نازک مسوز، ورنه آه برکشم از دل که سوزد آفتاب. با افتخارشان کف میکنیم. واقعا برنامه ما خیلی جالب و رنگین گذشت. دور اول برنامه بچه ها با استفاده از دانش و مهارت لیاقتی که داشتن خیلی هم مهارت برجسته نشون دادن. در دور اول همه اشتراکچیان فعال بودند، همه توانستند با یک سوالی قریب در این برنامه پاسخ درست پیشنهاد گردانند. ولی چی کنیم که ما باید نفران ارزنده، نفرانی که بیوسته با 2 سوالی پاسخ درست پیشنهاد میکنند، با دور دوم راه خط بدهیم. با همین خاطر شما دل آزرده نشوید. این برنامه شما است. شما الکی غالب هستید آمدن تا به اینجا و اشتراک ورزیدن، با سوال ها پاسخ پیشنهاد نمودن، دانش خویش را سر سوال ها منظور نمودن. این الکی غالبیت است و باوری داریم که در نشرهای بعدی برنامه باز می آید و در همین میدان چنین بازی خوب و جالب نشان میدهید. برای آمدن هایتون، برای دستگیری هایتون اظهار سپاس. خوش آمدید.
دوستان عزتمند، شما دوره دوم شو برنامه ذهنی میزان خیرات رو تماشا میکنید. همینطور ما انتخاب نمودیم سه اشتراکچی بسیار هم فعال که در دوره اول اشتراکی بسیار خوب و نظررس داشتن نسبت دیگر همتایان و اکنون میسازد به آنها یک شناسایی کوتاه داشته باشیم و پس آن ما میگذاریم به سوال ها. مرحمت، خود رو شناس میکنیم. من سیاحتی محمیار، کورس یکمی دانشکده فرهنگ و صنعت جمهوری تاجیکستان به نام استاد میرزا ترسونزاده در کورس اول تحصیل میکنم. خب سیاحت اختیار کردن کسب روزنامه‌نگاری توصیه نزدیکان بود یا خواهش و ذوق خودت؟ خواهش و ذوق خودم. ولی ما باوری داریم که شما در آینده جهت رسیدن به آرزوهایتان تلاش همواره میکنید و البته که موفق میگردید. تشکر. با اشتراکچی دوم شناس میشویم. مرحمت. من سفرزاده قدردین، دانشجوی دانشکده فرهنگ و صنعت جمهوری تاجیکستان به نام استاد میرزا ترسونزاده هستم و در کورس یک تحصیل میکنم. در کودکیم آرزو داشتم که روزنامه‌نگار یعنی ژورنالیست شوم و در چنین برنامه‌ها شرکت نموده و به واسطه راویگیش رو بازی داشته باشیم. بله، میخواستم که چنین شوم. حالا 3 سال دیگر در پیش هستند فکر میکنم و البته برای رسیدن به نتیجه های نظررس البته باید کوشش ها هرچی ارزنده باشد. با اشتراکچی سوم شناس میشویم. مرحمت. من شباده میرزاولی، دانشجوی کورس یکمی دانشکده دولتی فرهنگ و صنعت جمهوری تاجیکستان به نام میرزا ترسونزاده میباشم. مقوله ها به چوب میرسند البته کوشش ها هست و البته باوری داریم که شما جهتی رسیدن به موفقیت های نظررس بیش از پیش کوشش های همه جانبه میکنید. شباده قدردین و سیاحت سه اشتراکچی بسیار هم فعال و باوری داریم در دوره دوم بیننده های ما در میان شما یک بازی بسیار هم خوب و جالب و شفاف را تماشا خواهند کرد و شما برای این پیش از همه زیرکی، هوشیاری و دقیق نظری خودتان را از دست ندهید. سر هر سوال اندیشه جدی برانید تا اینکه در برنامه باقی بمانید و سزاوار زینه های افتخاری بگردید. خوب، سوال اول رو ما از کی آغاز کنیم؟ کی میخواهد اشتراکچی اول باشد؟ سیاحت، قدردین یا شباده؟ مرحمت. از سیاحت آغاز کنیم. سیاحت اندوهگین کردن، غمگین نمودن. کلمه از 5 حرف عبارت است. خانه غم، منزل اندوه، غم خانه. نام یکی از فیلم های استحصالی وطنی زمان صاحب استقلالی البته. خانه غم را میگفتند، منزل اندوه غمگین نمودن، اندوهگین کردن. شاید غصه باشد. غصه گفتند. کلمه از 5 حرف عبارت است. این جواب یگانه است یا از وقت استفاده میبرید؟ جواب یگانه. جواب یگانه است. تغییر نمیدهیم دیگر. همین خیل. یوسف گم گشته باز آید به کنعان، غم مخور کلبه احزان شود روز گلستان. غم مخور، این کلمه احزان بود. احزان یعنی منزل غم، اندوهگین کردن، غمگین نمودن، این احزان است و فیلم استحصالی وطنی ما این احزان است که در زمان صاحب استقلالی کشور تهیه گردیده است. همین فیلم رو تماشا کردید یا نه؟ نه کردید. و باوری داریم که شما تلویزیون سینما رو تماشا میکنید و حتما این فیلم رو دیدن مینمایید. سوال نوبتی پیشنهاد میشد با قدردین. حرکت چشم، به هم پوشیدن چشم، میژه ها. کلمه از 5 حرف عبارت است. از روی ناز و کرشمه حرکت کردن، ایما و اشاره دلفریب محبوبه. ببینیم چقدر معنی های جالب داشته است این کلمه. شاید این رشک باشه. رشک، این کلمه بیشتر خاصی بانوان دختران است و چون شما جوان هستید از روی ناز، از روی کرشمه حرکت نمودن یک دختر رو دیدید آخر یا نه؟ کلمه از 5 حرف عبارت است و شما در اختیار 10 ثانیه وقت دارید تا اینکه فکر کنید. وقت رفت. شاید این نگاه باشه. نگاه یعنی به طرف شما نگاهی عاشقانه میکنن. همین خیل بوده میخیل در زندگی یا نه؟
بله بود. بوده؟ جواب رو قبول کنیم. تغییر نمیدید. سوی من بود اشارتی غمزه گرچه با دیگران سخن میگفت. از مولانا جامی این کلمه چی بود؟ غمزه بود. سوال نوبتی پیشنهاد می شود با شبوده. نرمی، ملائمت، نزاکت، لطفی سخن، نزاکت و بلاغت در سخن، مرحمت، التفات، احسان، بخشش، نرمی، فارمی، خوشایندی را چی میگویند؟ کلمه از 4 حرف عبارت است. در اختیار 10 ثانیه وقت دارید. برای فکر کردن وقت رفت. چگونه جواب ها اومدند با فکر؟ بیاید اول گزینه ها رو میفهمیم. مرحمت. نازک. نازک اومد. باز چی؟ نازک 5 حرف نمیشود. ما گفتیم 4 حرف. سخنی با نزاکت وقتی گفته می شود آن رو چی میگویند؟ سخنی زیبا. سخنی زیبا. بله. تغییر نمیدیم. تغییر نمیدهند. مرد باید که به لطفی سخن و حسن خطاب تاب ارباب ستم را ز ستم بازارد. کلمه لطف بود. هیچ گپ نه. 3 اشتراکچی ما با سوال‌های اول پاسخی درست پیشنهاد نکردند و ما برمیگردیم باز به سیاحت. گم کرده راه سرگردان آواره کلمه از 6 حرف عبارت است. مجازاً از راه درست برآمده به راه خطا رفته، کسی را از راه درست برآورده بیراه کردن را چی میگویند؟ نفری است که در زندگی راه خودش را گم کرده، سرگردان است، آواره است، از راه درست برآمده است و به راه خطا رفته است. از وقت استفاده میبرید یا جواب هست؟ از وقت استفاده میبرید. 10 ثانیه وقت در اختیار دارید تا اینکه فکر کنید. وقت رفت. وقت به انجام رسید. چی میگفتند؟ یک تا بیچاره. بیچاره است آخیرو. شما پورا معنی های همین کلمه رو فکر کردید؟ معنی هایی که ما گفتیم کسی رو از راه درست برآورده بیراه کردن. جواب یگانه همین است. تغییر نمیدیم دیگر. گفتم که بوی زلفت گمراه عالمم کرد. گفتم اگر بدانی هم اود رهبر آید. گمراه بوده است. گمراه بوده است آخیر. سوال نوبتی پیشنهاد می شود با قدردین. با خود مفتون کننده دلربا شوخ چشم سخت زیبا و دلفریب که با زیبایی مردم را مفتون سازد. کلمه از 6 حرف عبارت است. چگونه ای که در این برنامه فقط همینگونه سوال ها به شما آمده ایستادند. دلربا گفتیم شوخ چشم هایی که به واسطه شما را به خودشان مفتون میکردند. بسیار فتنه انگیز بدکار فتنه انگیز بزرگ را نیز این کلمه افاده می کند. دلربا سخت زیبا و دلفریب که با زیبایی مردم را مفتون سازد. در اختیار 10 ثانیه وقت دارید تا اینکه فکر کنید. وقت رفت. شاید این مجنون باشه. آها مجنون شده است این بیچاره. میخیل فتنه انگیز بزرگ این مجنون است. میخیل ما گفتیم با خود مفتون کننده دلربا شوخ چشم. شاید زیبا صنم باشه. گزینه های دیگر هست یا نه؟ جواب هست یا نه؟ نمیگویند آخیر.
بدام آورد نتوانش بدستان که جادوی است با چشمانی فتان گفتند. سوال نوبتی پیشنهاد میگردد به شبوده. چشمبندی، حیله، مکر، فریب کلمه از 7 حرف عبارت است. کاری نازک و حیله آمیز، چاره، تدبیر، نقش، طهر، نگار. افسون چشمبندی را چی میگویند؟ یک نفری که کاری نازک حیله آمیز میکند. وقت رفت. وقت به انجام رسید. چی میگفتند؟ سحرناک. سحرناک. جواب یگانه سحرناک است. تأخیر نمیدیم دیگر. نادان گمان بری و نه آگاهی، از تنبل و عزیمت و نیرنگش. این کلمه نیرنگ بود. اکنون سوال‌های سیوم پیشنهاد می‌گردند. خانه، منزل، جای ماندن اسباب و انجام، نقدینه و بیسات و مال، انبار کلمه از 6 حرف عبارت است. با ششگاهی بادیه‌نشینان و کوچمنچیان امروز اون به ساحه طب بیشتر علاقه‌مندی دارد. خانه منزل است. در ساحه طب نیز این کلمه استفاده می شود. 10 ثانیه وقت دارید در اختیار. وقت رفت. وقت به انجام رسید. بونگاه. بونگاه؟ بونگاه. چه خیل بونگاه؟ مثلا تیپ گفتد بونگاه تیپی هست میشد. بونگاه تیبی میشد. شما تیپ مثال آوردین. با ششگاه بادیه‌نشینان و کوچمنچیان را ifade میکند این کلمه. فهمیده بوده جوری؟ جواب یگانه؟ بونگاه. بونگاه. به درویش ده آنچه داری نخوست، که بونگاه درویش را کسی نجوست. خب کنم این کلمه بونگاه بود. سوال نوبتی پیشنهاد میگردد به قدردین. کم قوت، ناتوان کلمه از 4 حرف عبارت است. صدای پست، آواز نرم، کند و پست شدن فعالیت عقلناکی، درمانده، بیچاره، عاجز را چی میگویند؟ 10 ثانیه وقت شما در اختیار دارید تا اینکه فکر کنید و پسان پاسخی دقیق را پیشنهاد کنید. قدردین. وقت رفت. وقت به انجام رسید. چگونه؟ جواب ها آمدن به فکر. مرحمت. فکر من این ضعیف است. ضعیف. ما گفتیم پس شدن فعالیت عقلناکی. شاید ذهن باشد. ذهن. شما ضعیف پیشنهاد کردید و ذهن پیشنهاد کردید. اکنون کدام از این واریانت ها رو یگانه انتخاب میکنیم؟ من ضعیف رو انتخاب میکنم. ضعیف رو انتخاب میکنم. از جواب رو نمیگردونیم. نه. تغییر نمیدیم. دلم ضعیف و زهر سو ملامت چی کنم که شیشه نازک و هر جا میروم سنگ است. و افتخارشان کرد اشتراکچیان. باید انا میگونه باشد اشتراکچیان. وقتی جواب درست پیشنهاد میکنند پس باید با جواب خود استوار باید باشد. اکنون سوالی سیوم پیشنهاد میگردد به شباده. پیش آمد نامعلوم هر چیز یا واقعی که شدنش یا نشدنش معلوم نیست. کلمه از 7 حرف عبارت است. گمان، تخمین، شاید، ممکن است که، عجب نیست که، تحمل، صبر و طاقت، به ناگواری برداشت کردن را ifade می‌کرده است این کلمه.
пешомади номаълум аст ҳоло Шабода. шумо намедонед ки чӣ мешавад? савол фаҳмо аст Шабода. шумо ҷиҳати фикр кардан 10 сония вақт дар ихтиёр доред. вақт рафт. вақт ба анҷом расид. чӣ мегуфтанд Шабода? тақдир. тақдир. тақдир аз чанд ҳарф иборат шуд? пешомади шумо ҳоло маълум нест. охир мо гуфта истодем эҳтимол. эҳтимол. ин ки эҳтиёт. эҳтиёт. эҳтиёт ва эҳтимол ду варианти аҷоиб. кадомро ягона интихоб мекунем? эҳтимол. эҳтимол. ҳофиз макун шикоят гар васли ёр хоҳӣ, зин пештар биёяд бар ҳаҷр. эҳтимоле ва ифтихорашон каф мекунем. боз ки ҳамин калима эҳтимол буд. ҳамин тавр дӯстони иззатманд, даври дуюми шоу барномаи интеллектуалии Мизони Хират ба анҷом расид. иштирокчиёни мо хеле ҳам бозии хубу ҷолиб доштанд. ҳар се иштирокчиёни мо тавонистанд ба як саволӣ, аниқтараш ба саволҳои сеюми барнома посухи дуруст пешниҳод гардонанд. аз ин рӯ мо ҷиҳати интихоб намудани иштирокчии даври сеюми шоу барномаи зеҳнии Мизони Хират аз саволҳои иловагӣ кор мегирем. як савол дар миёни се иштирокчиямон пешниҳод мекунем. аз ҳар сеи онҳо ҳар касе аввалин мешавад ва ҷавоби дурустро пешниҳод мегардонад. ба даври сеюми барномаро хат мегиранд. савол чунин аст: номи нависанда, драманавис ва филмноманависи маъруфи тоҷик калима аз 11 ҳарф иборат аст. драмаи арӯси охирини Амиралмоъминин соли 1963-ашро театри давлатии академияи драмавии Тоҷикистон ба номи Абулқосим Лоҳутӣ ба саҳна гузоштааст. аввалин ҳикояҳояш аз аввали солҳои 50-уми асри мозӣ чоп шуданд. қиссаҳояш таркише ки ба амал наомад, одамони кӯҳна, биби Зайнаб дар он дунё, қиссаҳои Шоҳин ва ғайраҳо. тоҷикфилм аз рӯи сценарияҳои ӯ филмҳои Заду хурд соли 1973, Субҳи ватани ман соли 1974, Вохӯрӣ дар дараи маргро офаридааст. филми ҳунарии Вохӯрӣ дар дараи марг дар бисёр озмунҳои байналмилалӣ сазовори мукофот гардидааст. акнун бигӯед ки номи ин нависанда, драманавис ва филмноманависи тоҷик чӣ аст? калима гуфтем аз 11 ҳарф иборат аст. як романи бисёр маъруф доранд. романи бисёр маъруф доранд. палатаи кунҷакӣ. фазлиддин муҳаммадиев шояд. фазлиддин муҳаммадиев гуфтанд. ба ифтихорашон гуфтанд. амин муҳаммадиев, калимаи муҳаммадиев гуфтанд. табрик мекунем саёҳатбонуро ки ба даври сеюми шоу барномаи зеҳнии Мизони Хират рохат гирифтанд. ҳам ба Шабода ва ҳам ба Қадриддин изҳори сипос мекунем барои як бозии хубу ҷолиб ва фикр мекунам ки бозии имрӯзаи мо хеле шаффоф буд ва шумо имконият ба миён овардед то дӯстатон, ҳамкурсатон ба даври сеюм рохат бигиранд. барои иштироки фаъолона дар шоу барномаи зеҳнии Мизони Хират аз ҷониби раёсати кор бо ҷавонон ва варзиши шаҳри Душанбе ба шумо сипоснома ва аз ҷониби муассисаи давлатии телевизиони синамо китобҳои хонданӣ тақдим мегардад. шумо худатонро аз дӯстатон, ҳамкурсатон кам надонед. иштироки шумо низ имрӯз хеле ҳам қобили таҳсин буд, хеле ҳам арзанда буд дар ин барнома. ва акнун ман мехостам андешаҳоятонро кӯтоҳ роҷеъ ба ҷараёни бозии имрӯза бифаҳмем. марҳамат, бозии имрӯзаи мо аз нигоҳи шумо чӣ гуна буд? бисёр бозии фикрнок ва ман роҳ афтода нестам ки дар ин бозӣ бохтам ва ман аз худ боварӣ надоштам ки то ба ин давр меоям ва мехоҳам ки дар оянда дониши худро
малакаи худро зиёд намуда ва боз ба чунин барномаҳо бозгардам. бале, албатта мо боварӣ дорем ки шумо боз меоед ва бо ҳузуратон барномаи моро ҳарчи рангинтар мекунед. хуб, шабодабону чӣ мегӯянд? марҳамат, чӣ гуна андешаҳо аст роҷеъ ба бозии имрӯза? саволҳо душвор буд? نه اونقدر دشوار، اما زیادتر با فکر و اندیشه در این برنامه باید که ما اشتراک نماییم. زیادتر سوالهای ذهنی بودند که ما توانستیم کمی از آنها را جواب دادیم و من مینداری خود را به خود سرپرستی همین برنامه میرسانم که چنین برنامه ها را برای ما پیشنهاد مینمایند و ما اومده در اینجا اشتراک نموده دانش خود را صیقل میدهیم. албатта мо боварӣ дорем ки шумо боз дар нашрҳои баъди барнома бо мо ҳамкорӣ мекунед ва меоед ва дар чунин майдон як рақобати зеҳнии ҷолибу намуна нишон медиҳед. барои иштирокатон бори дигар изҳори сипос. хуш омадед. дӯстони сатманд, шумо даври сеюми шоу-барнома интеллектуалии мизони хиратро тамошо мекунед. ҳамин тавр интихоб шуданд сайёҳати маҳмадиёр, яъне иштирокчие ки бевосита дар баробари 6 нафар истодагарӣ намуда омаданд ба ин зинаи ифтихорӣ ва акнун ба сайёҳатбоно мо 4 савол пешниҳод мекунем ва бори дигар ёдовар мешавем, агар тавонанд ба 4 саволи барномаи мо ҷавобҳои дурусту дақиқи хешро пешниҳод кунанд, сазовориро хат мегарданд ва метавонанд бираванд муддати 3 моҳ дар маркази омӯзишии меҳвар забонҳои хориҷӣ ва фанҳои дақиқро аз худ кунанд, ҳамзамон соҳиби диплом ва ҷоизаи асосии барномаи мизони хират, ҷоми мизони хират бигарданд. боварӣ дорем ки албатта шумо талоши хубу намуна мекунед ҷиҳати ба даст овардани ин ҷоизаҳои ифтихорӣ. он ки дарду аламро аз сар гузаронидааст, ранҷида дардкашида калима аз 8 ҳарф иборат аст. номи яке аз филмҳои замонии соҳиби истиқлолӣ. дар ихтиёр 10 сония вақт доред то ин ки фикр кунед. вақт рафт. вақт ба анҷом расид. сайёҳатбоно чӣ мегуфтанд ин калимаро? ба фикри ман ҳамин омад. ғамзада омад ба фикри шумо. тағйир намедиҳем? тағйир намедиҳем мегӯянд. мутаассифона ин калимаи дардошно буд. номи яке аз филмҳои замони соҳиби истиқлоли кишвар гуфтем, ин филми дардошнои 3 соли телевизионӣ синамо. ҳеҷ гап не. мо саволҳои навбатиро акнун пешниҳод мекунем. бетакаллуф, беибо, берӯй калима аз 6 ҳарф иборат аст. бешарм, беҳаё, беадаб, бебок, ҷасур, нотарсро низ ин калима ифода мекунад. вақт рафт. вақт ба анҷом расид. чӣ мегуфтанд? бефаҳм. бефаҳм. ҳамин хел. ин ҷавоб ягона аст. тағйир намедиҳем. чун набвад шоҳро иззи сиёсат, кашад аз дасти густохон залилӣ. густох охир. осоиш, саломатӣ, бехавфӣ калима аз 4 ҳарф иборат аст. маҷозан паноҳ, наҷот, номи писарона инчунин калимаи мазкур маънии фароғатро низ ифода мекунад. ҷавоб дорем ё не? номи писарона охир. чӣ гуна ҷавоби огозинаҳо омаданд ба фикри шумо? амон. амон. агар бар ҷафо пеша биштофтӣ, кай аз дасти қаҳраш амон ёфтӣ. бале, ин калимаи амон буд охир. саволи навбатӣ пешниҳод мешавад. хазинадор, хазиначӣ, мудир ва мутасаддии хазина калима аз 6 ҳарф иборат аст. ин калима алоқаманд аст ба хазинаи тилло, ҷавоҳирот, нуқра. 10 сония вақт барои фикр кардан дар ихтиёр доред. вақт рафт.
вақт ба анҷом расид. Чӣ мегуфтанд саёҳатбону? ба ақидаи ман фақат заргар. Заргар омад охир. Биёвар ганҷури хисрав калиб, сари бадраҳои дирам бардарид. ганҷур буд охирин ҷавоб. Вале ҳеҷ гап не. имрӯз аз 4 саволе ки ба шумо пешниҳод гашт ва шумо тавонистед ба як савол ҷавоби дуруст пешниҳод гардонед. Вале бозии имрӯзаи шумо хеле ҳам ҷолибу намуна буд ва ёдовар мешавем ки саёҳатбоно ҳанӯз дар курси аввал таҳсил мекунанд ва бо ҷуръату тавоноие ки доштанд омаданд имрӯз дар барнома як иштироки хеле ҳам хуб карданд. барои иштироки фаъолона ба шумо изҳори сипос мекунем ва аз ҷониби раёсати кор бо ҷавонон ва варзиши шаҳри Душанбе ба шумо диплом ва аз ҷониби муассисаи давлатии телевизиони синамо ҳамчунин китоби хонданӣ, китоби яке аз нависандаҳои бисёр маъруфи мо Шераки Ориён тақдим мегардад. саёҳатбону воқеан дар барномаи имрӯза бисёр бозии хубу ҷолиб доштед ва акнун ман мехостам роҷеъ ба ҷараёни барномаи имрӯза як кеме андешаҳоятонро кӯтоҳ баён мекардем. Чӣ гуна буд бозии имрӯзаи мо, иштироки дигар дӯстонатон, ҳамкурсонатон? маромад. аввалан миннатдории худро ба шумо ташкилкунандагони ин барномаи мизони хират мерасонам. барнома он қадар мушкил набуд, фақат фикр, андеша ва зеҳни мо донишҷӯёнро талаб мекард ва мо фикру ақидаҳои худро изҳор карда савод ва малакаи дониши худро бисанҷем. албатта ки омадан ва дар чунин минбарҳо як иштироки хубу ҷолиб кардан ин ғолибият аст ва ин ғолибияти шумо ва тамоми ҳамкурсонатон буд ки имрӯз дар ин барнома як иштироки хеле ҳам ҷолиб доштед ва мо боварӣ дорем ки дар дигар нашрҳои барнома боз меоед ва дар чунин майдон рақобати хубу ҷолиби зеҳнӣ мекунед. барои омаданҳоятон бори дигар изҳори сипос. хушомадед. ташаккур. дӯстони иззатманд, мо акнун чун ҳамеша омадем ба саволи тамошобин. савол чунин аст: оҳанг, лаҳн, хониш, тарона, суруд, наво. калима аз 5 ҳарф иборат аст. рафтори бад, рафтори нозеб, маҷозан ҳилла, найранг, рафтори бад нишон додан, ба гуфти касе кор кардан, дар таҳти таъсири касе будан. гуфтем калима аз 5 ҳарф иборат аст. нафароне ки аввалин мешаванд ва ҷавоби саволро ба муассисаи давлатии телевизиони синамо пешниҳод мекунанд, онҳоро тӯҳфа интизор аст. дар ҳамин ҷо барномаи мо ба поён мерасад. ба ҳамаи шумо сиҳатмандӣ ва сарбаландии бардавомро дар рӯзгор таманно дорем. то дидори нав, хайр.